ڊويزنل انتظاميا شهيد بينظير آباد طرفان ٽن ڏينهن وارو ڊويزنل اسپورٽس فيسٽيول اڄ کان شروع ٿي ويو جنهن جو باقاعده افتتاح Bilawal sports complex Nawabshah ۾ commissioner Syed Mohsin Ali Shah اڳوڻي ضلعي chairman Jam Tamachi Unar ۽ deputy commissioner ۽ divisional sports festival جي ڪنوينر ابرار احمد جعفر گڏيل طور ڪيو. افتتاحي تقريب جو آغاز نوجوانن جي ميراٿن ريس ۽ سائيڪل ريس سان ڪيو ويو جنهن ۾ ٽنهي ضلعن جي مختلف اسڪولن ۽ ڪاليجن جي شاگردن حصو ورتو. تقريب ۾ سرڪاري عملدارن، غير سرڪاري ادارن ۽ سول سوسائٽي جي نمائندن، استادن، شاگردن ۽ شهرين جي هڪ وڏي انگ شرڪت ڪئي. تقريب جي موقعي تي ميڊيا جي نمائندن سان ڳالهائيندي ڊويزنل ڪمشنر سيد محسن شاهه چيو ته گذريل سال جيان هن سال به اسڪول ۽ ڪاليج جي شاگردن ۽ شاگردياڻين کي غير نصابي سرگرمين ۾ حصو وٺڻ ۽ پنهنجون صلاحيتون مڃرائڻ لاء موقعو فراهم ڪيو ويو آهي ته جيئن هو پنهنجي صلاحيتن کي بهتر نموني سان اجاگر ڪري سگهن. ڊپٽي ڪمشنر ۽ ڊويزنل اسپورٽس فيسٽيول جي ڪنوينر ابرار احمد جعفر چيو ته شاگردن ۽ شاگردياڻين کي راندين جي ميدان ۾ پنهنجي صلاحيتن کي مڃرائڻ لاء موقعو فراهم ڪرڻ لاء ڊويزنل اسپورٽس فيسٽيول منعقد ڪيو ويو آهي. ان موقعي تي شاگردن ۽ شاگردياڻين قومي نغمن تي ٽيبلوز ۽ خاڪا پڻ پيش ڪيا جڏهن ته انعام پڻ ورهايا ويا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.